مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. بابل، هڪڙي ڳالهه چوين، جيڪڏهن اهو چاچو ريوس هن ڳوٺ جو چڱو مڙس ٿيو ته پوء اها عزت اسان جي هٿن مان زوم ڪري نڪري ويندئي. سپاهي صاحب، خالي هن کي ٿا حڪم ڪر صاحب، ڪنهن کي مارڻو آ ڪنهن کي دسڻو آ. هي دسڻو ناهي، ٿورا دماغ جا گهوڙا ڊوڙا. حڪم ڪيو صاحب. توکي ڪنهن سڏ ڪيو ڙي؟ تنهنجو جو ٻڙا. ڳوٺ جو چڱو مڙس لالو آهي، لالو ئي رهندو، ٻيو ڪير به ڪونه ٿي سگهندو. ته پوء ڪهڙي وردي ڏني مون واري سالي جيڪا هن ڪروڙپتي موالي جي زال. پاولي جي صلاح کان سواء ادو موالي اهڙو قدم ڪو به ڪونه کڻندو. اها صلاح انهيء ساڙوٽي پاوليء ڏني هوندس. مان سوچيو آ ته پنهنجي شاديء جو وليمو ڪيون، جيئن دنيا چوي ته ڪو نه ڪو زمانو هو جڏهن اسان شادي ڪئي هئي، هاڻي مالڪ وليمو به ڪن ٿا. ٽوني، يار هڪڙي ڳالهه ته ٻڌاء، مون وارو پاپو جيڪو ريوس آ، اهو الائي ڪاٿي آ يار؟ لالو صاحب، رات ته ستو پيو هو، مون کي لڳي ٿو ته صبح جو هن کي پريون کڻي ويون هليون. يمن جو شهزادو آ، هن کي پريون کڻي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.